الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، الصلاة بسم اللہ میں نو کراں اللہ تیری مکان قبول کرے زیادہ نہیں ایک تا ایک بھی بند پڑھ کے میں اپنے محترم کو ٹائم نیا میو بن رہدا او واقعہ پڑھدا تے جے خون دی میں دلائی او جے دل آشیا نوکھے رنگ دے وچ اشارے تو دنیا نہیں اٹھائی جیویں ماں میرا قاسم گر گئے تیشا گنڈری کھول دکھائی اما منہ بچڑے دا ایو چمان لگی تصویر نظر نہ آئی شریف آؤ پہلا شہید جما دینا حقل مرے اما ہن درازی قاسم تو زین چھٹ گئی ول نے کیا دا چاچا یتیم زین تو لاندا پی یتیم دی مدد گوا شریف ہوئی نو قاسم تو زین چھٹیے انو حسین دی کیڑی حالت ای تو دا بیا دا لتھا پتر حسن دا ہلو گھوڑے تو دتا ٹبا چھوڑ شبیرے توڑے جتنا جلدی ہے وہ شاہ پہنچاؤ گھٹی لٹ پہلے تقدیرے نہن جوڑ سلامت ہے وہ قاسم دے ایو کتب دے وچے تاہر بسم اللہ میں نہ کرا لتا پتر حسن دا ہے وہ گھوڑے تو دتا ٹبا چھوڑ شبیرے توڑے جتنا جلدی ہے وہ شاہ پہنچاؤ گھتی لٹ پہلے تقدیر نہن جوڑ سلامت ہے وہ قاسم دے ایو کتب دے وچے تحریر وہاں ظلم کتا نے ہے وہ مظلومی اٹھے ہو